ادا گیشیں حالانی واستہ مئے گوما کیچ ءِ بیورو چیف ماجد صمد لائن ءِ سرا ہمراہداری کنگ ءَ ایں۔ جی ماجد صمد، اے بابت ءَ تئی کرا چے اپڈیٹ استاں کہ تربت ءَ کہ اسٹریٹ لائٹس کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ دور ءِ سرکار ءَ جنگ بوتگاں، آ پدا یک برے روک بوتگاں، نوں پدا بنداں، چے حال است تئی گورا؟ جی رحمان، تربت شہر ءِ تہا ادا ماڈل سٹی پروجیکٹ ءِ دروشم ءَ چہ یک تربت شہر ءَ را باز جوڑ کنگ بوتا، دیمروئی دیگ بوتا۔ ادا روڈ دگ جوڑ کنگ بوتگاں، پراہ کنگ بوتگاں، اے نیام ءَ چہ اسٹریٹ لائٹس جنگ بوتا۔ بلے ہما وھد ءَ چہ کہ اسٹریٹ لائٹ جنگ بوتگاں، 2016 ءَ چہ کار بندات بوتا، پدا ایشی کہ تیزی ءَ گوں پدا 2018 تک ماڈل سٹی پروجیکٹ ءِ کار سرجم بوتا۔ بندات ءَ چہ اے تربت بازار، مین بازار کہ استیں، ادی درمیان ءَ چہ ادا چہ غلام نبی پمپ ءَ چہ بگر تک سلیمہ ءَ اے نیام ءَ اسٹریٹ لائٹس جنگ بوتگاں، پدا لنتی وھد ءَ بندات ءَ ٹیسٹ کتا، چالو کتا، پدا اے ہمائیں بند بوتگاں۔ پدا آئی ماڈل سٹی پروجیکٹ ءِ ذریعہ چہ کمشنری روڈ انت، ایئرپورٹ روڈ انت، اے سجہیں ادا چہ ماڈل سٹی پروجیکٹ روڈ انت، ہما کہ بوائز ماڈل اسکول ءِ گیٹ ءِ دیما چہ یک مزنیں روڈ روت، تعلیمی چوک ءَ چہ اے روڈانی سرا اسٹریٹ لائٹ جنگ بوتگاں، بلے تنی وھدی 4 سالیں کہ اے بند انت۔ اچھا، ماجد صمد، بند بوگ ءِ سبب ءَ چہ ماجد صمد، اے چے سبب گوشگ بوگ ءَ ایں، پرچا اے روک کنگ بوت؟ اے بابت ءَ زانگ ءِ جہد ءُ کوشست کنگ بوتگ، آ وجہ چے گوشگ بوگ ءَ ایں کہ بندات ءَ روک بوتگ ءُ پدا گوستگیں چو بازیں سال گوستہ اے بنداں، تو سبب چے گوشگ بوگ ءَ ایں؟ جی رحمان، اے گوشگ ءَ ہمے گوشگ بوگ ءَ ایں کہ چونکہ ایشانی بل مزنیں کچے، ایشانی بل ایشانی ٹیم ءَ او ذمہ داری ہمائیں کہ شروع ءَ کہ ماڈل سٹی پروجیکٹ ءَ کہ اے جوڑ کتا، پروجیکٹ ماڈل سٹی پروجیکٹ ءَ اے میونسپل کارپوریشن ہمے گوشگ ءَ کہ ذمہ داری بیتی کہ ماڈل سٹی پروجیکٹ ءِ آفیس ءِ ذمہ داری کہ ایشی بل ءَ ادا بکنت۔ بندات ءَ کہ ایشاں ٹیسٹنگ کتا، آ ٹیم ءَ چالو کتا۔ اے ماڈل سٹی پروجیکٹ ءِ بل ایشی جمع کتگ ءَ۔ او میونسپل کارپوریشن ءِ چیف آفیسر عبید بلوچ ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ چونکہ مئے کرا انچو فنڈ، انچو وسائل نیست انت کہ ما انچو لائٹسانی فنڈ ءَ ما دات بکنیں، ایشانی ریپیئر ءُ دگہ کارانی ہرچی کہ اخراجات است کہ ما ایشان ادا کت بکنیں، ماہی 8 ءَ چہ 10 لکھ خرچہ ایشانی کہ استیں بلانی مد ءَ مئے کرا انچو فنڈ وسائل مئے کرا نیست انت۔ چونکہ اے پمیشکا ماڈل سٹی پروجیکٹ ءَ ادا بکنت۔ ما ماڈل سٹی پروجیکٹ ءِ ڈائریکٹر، ڈپٹی ڈائریکٹر آ جست کتگ، آ گوشگ انت کہ چونکہ مئے یک پروجیکٹ، پروجیکٹ عارضی، یک علاقے توکا، یک شہرے توکا کار کن، روڈ جوڑ کن، سیوریج لائن جوڑ کنت اور اسٹریٹ لائٹس جوڑ کن، آئی ءِ کار ہمے چی ختم بیت اور اے دگہ چی کہ کار بس بنت۔ اگاں اے روڈانی لمبا درچک کشگ بوتا یا کہ اسٹریٹ لائٹس جنگ بوتگاں، ایشانی ذمہ داری ضلعی انتظامیہ بی، گورنمنٹ بی، میونسپل کارپوریشن بی کہ اے ایشاں آن بکننت، بزورنت۔ گڑا ہمگرنچیں حکام اے بابت ءَ چے گوشن کہ ہمایانی زیان چو گوشن کہ آ مالک ءِ دورہ کہ سنا روک بوتگاں، پدا بند بوتگاں، ایشانی کرا وسائل نیستاں، گڑا موجودہ حکومت اے بابت ءَ گپے شما چو جست پرس کتگاں کہ آیا نوں اے اشکان چو لگتگاں، روک پرچا نہ کنگ نہ باں، گڑا ذمہ دار کئے روک کنگ ءِ؟ جی، چونکہ اے جیڑہ جن تنی وتی است، جی، اے جیڑہ جن تنی وتی استیں، اور اے وھد وھد سرا دگہ چی کہ عوامی نمائندہ استاں، آیانا ہم اے گپا را گوشگ بوتا، ما وت کمشنر، ڈپٹی کمشنر را وھد وھد سرا کہ جاورالانی سرا کہ ما جیڑھانی سرا کہ آئی گوما گند ءُ نند بوتا، ما ہمے جست کتا کہ اے اسٹریٹ لائٹس بایدی پچ کنگ ببنت، پچ کہ ایشانی بند بوگ ءِ سوب ءَ چی شپ ءَ یک اشی کہ ترپوریں سرجمیں شہر بازار تہار انت و تہاری ءِ وجہ چی ٹریفک ءِ ویل دیما پیداکاں، بازیں ٹپی بوتگاں، بازیں بیران بوتگاں و ادا چی دزی ڈونگی ہم خطرہ است، مردمانی دکاناں، لکانی سامان ءِ دکان انت و پدا ہمے بازار ءِ تہا چی ادا کہ اسپتال کہ است ہمے روڈ ءَ چی مردم شپانی نیما اسپتال ءَ رونت، وھدے کہ روڈ تہار آں، ایمرجنسی ءَ کہ گاڑی روت حادثہ ءِ شکار بوت کنت۔ تو ضلعی انتظامیہ ہمے گپ انت کہ چونکہ اے یک میونسپل کارپوریشن و ماڈل سٹی پروجیکٹ ءِ درمیان یک مزنیں جیڑھے، ما ایشانا نادیناں حل کننت، بلے تنی وھدی جیڑھے جند گیش و گیوار نہ بوتا، بایدیں کہ زوت گیش و گیوار کنگ بہ بیت۔ ہمے درگت ءَ انجمن تاجران ءِ بھی کارمستر بھی گپا را گوشتا کہ اے مسئلہ زوت گیش و گیوار کنگ بہ بیت۔ جی، باز باز منتوار ماجد صمد، مارا تو اے بابت ءَ اپڈیٹ دات اور گیشیں گپ مئے گوما کتاں۔ ادا ما حالاں دیما بریں۔